مبارکی در تا پا منا در کبو ما خوشحالی دا پا منگرانی نن زما درور دستر بندی دا و مرجانی نن زما درور دستر بندی دا مبارکی در تا پا منا در کبو ما خوشحالی دا پا منگرانی نن زما درور دستر بندی دا و مرجانی نن زما درور دستر بندی دا ډېری تیر کړي تکلیفونا نن پورا شو ارمانونا نن پورا شو ارمانونا ډېری تیر کړي تکلیفونا نن پورا شو ارمانونا نن پورا شو ارمانونا ستا خوب بچی کڑی ډیر وخت مسافری دا پا منگرانی نن زما درور دستر بندی دا و مرجانی نن زما درور دستر بندی دا مبارکی در تا پا منا در کبو ما خوشحالی دا پا منگرانی نن زما درور دستر بندی دا و مرجانی نن زما درور دستر بندی دا نن که داستا زوی پیزت شو دا استازانو پا محنت شو دا استازانو پا محنت شو نن که داستا زوی پیزت شو دا استازانو پا محنت شو دا استازانو پا محنت شو یا هر استاز هر استاز هر استاز هر استاز ور سره کړي ډیر خواري دا په منګراني نن زما درور دستر بندي دا و مرجاني نن زما درور دستر بندي دا مبارکی در تا په مینا در کبو ما خوشحالي دا په منګراني نن زما